أملاك استكاب دحريت للهم كلهم يجهم حافظ بالهم مكنياتهم زي دمس زي لديابلوس خندينا هم لدنقصوك تفلتوا تدخل لكم بسمع وولد ومنفس قدوس أحدو أملاك بسمع وولد ومنفس قدوس أحدو أملاك وزنت يزكمو كما تتفكروا ببيناتكم وزنت يزكمو كما تتفكروا ببيناتكم يوحنس وانجيل مراف 15 كفغدي 17 كور حونا ممرنا ممر منكر قبر سلاسي نيدورنا سكت وانجيل حلافي كوران لقاو انت بيت كريستيان كورال دينا ملاك سايل باتكست قبر اكزابير كمون ممرا فورك قبر سلاسي ممرا فورك كحسو ممر فرهيوت حونا تقوم قلقلي استخبركم ممنات بنا اكزابير سلام لكاتم دحن دغني خاتو أمين أملاكنا እግዚአብሔር أمين لنا مسجنو نمحرتنا يمحرت بوتا نقدس النوون أو قدس فراس لذاكبنا أملاك قدسان لولو እግዚአብሔር سمو استخبر يستمسجن يكون أملاكنا እግዚአብሔር زعلت زي أبعد منا وصيخو كنا نكلو زعلت زي لنسهايو أملاكنا እግዚአብሔር زعلت زي أبعد منا وصيخو كنا نكلو زي مالانا ينجر كنمال درسعنا ينجر استويسنا سرحنا يحاتيات تنسينا لمنقستون لكبرون لكنبكعيو سلازي እግዚአብሔር عدم بذهبنا قطري قدسان خوينا انكي خونس نحاتياتنا نسها كناتي عدل استوهابنا سبات مقانا فليتنا استوهابنا عدم لنسها ليكرتا لما نجست أملاك زبك عسرح بمسرح كنا تكملوا أملاكنا እግዚአብሔር يحجزنا وزنت يزكمو كما تتفكروا ببيناتكم ننحدكم نسخاتكم كتفكروا تزازي زيايا ويتنا مدحانيتنا يسوع كريستوس نبوتاتنا نهاريات استناغروا قاليو نسخاتهم ويمن النبعالهم كتفاقروا يزكم اللغو تزازي زيايا كاب እግዚአብሔር استوهاوتنا تعباي تزاز تازلا على التزاز تازلا على الشخمي نسنا كنفاقري ويم دمو ننبعالنا كنفاقريو قدم خلو لمنتاي لعليلنا كنرنتلنا ون اب قطر 10 تخلطه قمزي يبل أنا نعخم خمس فتخهم نسخهم ننبعالهم تفاقروا أنا نعخم خمس فتخهم بحقي إبلكم اللهم علم انت تسأليكم كي يقرمكم فدمنا عخم نعاي علم خمس سألني كتفلتو يقبا قدميكم لا أي علم سأليني ناتخم قال زي قال ناتخم قال زي يقبل ناتخم تمرت زي يسمع ناتخم الاخت زي يقبل انت خوينو بحق لكم اللهم قدميكم سنعي يصليوا بمال ويتانا مدحانتنا يسوع كريستوس نبوتاتنا حواريات زبرتعليو እዚ ቃል እዚ ለማዓንቲ እንማሃሮ ዘለና አፍቲ ናይ ለማዓንቲ ቅዳሴ ሰነበቃልዩ ክልተ ነገራት ተሳሲር ክርስቶስ ይናገር አነውቱ ጉንደወይን አነውቱ ሃርገወይን ላበለ أنا حقني مصدعكم غندكم سركم أنايا سون دم قنچافاتيكم أقصلتيكم أتخكلنيا غندي أو سر زل وزاف زل قصلي زل عالم لما ينبر زل عالم لا فري ينبر نسخمون اتقبروا نجر اتحسوا نجر اتخدوا من قد كله بباي تقبروا تخوينكم نزل عالم لا فرقهم كتنوريكم أباي تنور طونكم سلامكم تتصوميو لمنتاي أنا زبكم سلام عالم خنزوكم عين السلام سلازي خونا خمس خازي مبرهاتي مصطفئتو للنبرتي خونا كريستوس سلام خمس خازي مبرهاتي مصطفئتو للنبرتي خونا እግዚአብሔር وهوتو همز حزن نوقعوا لنبرنا
حدا معلتي رخيبنا حدا معلت النسئنو ناي عالم هفتون يخونن እግዚአብሔር كل ጊዜ وهابيو لمن አብናቱ ጉንዲስ ተጸገዐ እግዚአብሔር ዘአምን ሰብ እግዚአብሔር ዘምልኽ ሰብ አብ እግዚአብሔር ዝተጸገዐ ሰብ በእግዚአብሔር ዝመላለስ ሰብ ይብል ቅዱስ ዳዊት አብ መዝሙረ ዳዊት ምዕራፍ 1 አብ እግሪ ገረብ ፈሳስ ማይ ዘለዎ ገረብ ዝወቀለት ቆጽሊ ዝመስል ዘለዓለም ላለምለመት ዘለዓለም ላፈሬት ከምል ትነብር አብ ክርስቶስ ተጸገዐ አማን ድማ አብ ክርስቶስ ተጸገዐ ሰብ ድማ በክርስቶስ ዘአምንን በክርስቶስ ዝምካሕን ሰብ ድማ ኩሉ ጊዜ ላለምለመ ኩሉ ጊዜ ላፈረየ ኩሉ ጊዜ ላረኸበ ይዝነብር ስለዚ ጉንድኹም አነየ ንስኻቱም ከዓ አይጹቂኹም ወይም ደግሞ ጨናፍሪኹም بمال قويتنا مدحانيتنا ኢየሱስ ክርስቶስ ዘመህረሉ ክፍል እዩ ግን ታይሉ እዚ ክኸውን ተኾይኑ ግን ኣነ ንዓኹም ከም ዝፈተኹም ንስኻትኩም ንንስኻትኩም ተፋተዩ هذا العالم معكن يا ذያ ይገርመኩም ዓለም ኣብ ሕድሕድ መስሪያ ቤታ ኣብ ሕድሕድ ጽሑፋታ ኣብ ሕድሕድ መንግስታ ብዙሓት ዓይነት መምርሕ እኒአዋ ካፍቶም ለጻሓፈቶም መምርሕታት ካፍቶም ለውጸቶም ሕግታት ሓደ ርዕስ 10 ማይ ትነብረሎም ሓደ ብጣዕሚ ዝረኽቦ ጽሑፍ ልገረመንስ ኣብ ዓለም እተን ዓበይ ዲሞክራሲ እንዲሆን ካብ ልባህላ ኣሜሪካ እያ ለሰብ ሰብስ ቅልጥ ኢሉ ልነብረላ ዓዲ ተባሂሉ እመን ድሓር ታይብልስ ሙሱል ጻሓፈቶ ዲሞክራሲ አንጻር ክረአ ተሎ ናይ ዲሞክራሲ ሕጊ አንጻር ኣሜሪካ ምስ ጻሓፈቶ ሕጊ አንጻር ክረአ ተሎ ግን ምስ ናይ ባዕላ ማለት እዩ ምሳና ይኾነ حنا እግዚአብሔር ይቅር ይበለና ሰብቀትልና እንኳን በኽብሪ ምቅባር ለአቤና خمز ጨነት እምቢ ላጎሰስና እንወስድ ጨካናት ለሆነ ህብረተሰብና ኮይና ለለና ምናልባት ሰብ ትኹር ልባህል ሰብስ ተቀቲሉ ሓውል ተቀጸለሉ ዓዲ ተሃሊስ ዛንሕና ዓድና ኢልና ንምካሕ ዓድያ ሰብ ተቀቲሉ ተጎሰሰሉ ዓዲ ተሃሊስ ታንሕና ዓዲልና ንምካሕ ዓድያ ሞ ቅድስተ ሃገር እግዚአብሔር ላበልና ንምካሕ ዓድያ ብናይና ክነጻጸር ይኸልን እግዚአብሔር ላፍትና ይወለድና ላፍትና ይጥንቲ ላፍት ሰብ ልኽበረሉ ላፍት ድንግጽ ልብል ነበረሉ ጊዜ ይመልሰና ላፍት ድንግጽ ልብልብኝ حسكو ድንግጽል አተኸም ዚኮሰው ሞይቱ ዋይ ሞይቱ ደበቃ አተኸም ዚኮ ኮይኑ በቃ ኮይኑ ደበቃ ታይ ኮይና መስለኩም ልብና ደንዲኑ እግዚአብሔር ልብና ይራራህልና ስለዚህ አሜሪካ ካፍቱ ለጻሓፈቶ ሕጊ አንጻር ምስና ባዕላ ክነጻጸር ተሎስ 5% እንኳን የተግበረቶን ይውሉ ቶም ናይ መሰል ተጣባብቅት ዝባሃሉ ሰባት 5% ናትና ማሕደጎ ግን አና በሕደድ መስሪያ ቤት ግን አተለናስ ቱ ብጽሕት ወርሕ ልመስል ሰብኣይ ከፊሉ ርእሱ ታይል ተጻሓፈን ይመስለኩም መትከላት ስነ ምግባር ልባሃሉ ነው ተአማንነት ሐቀኝነት ተወፋይነት ታይደኾን ሐላፍነት ሙሳድ ገለገለሉ ነው በእንግሊዝኛውም ሪስፖንሲቢሊቲ ሆነስቲቲ ምናምን እንብለው ነገራት ማለት ነው አካውንታቢሊቲ ምናምን እንብለው ነገራት አለው ትሻንተ ሕግታት አለው ኣብ ሕድሕድ መስሪያ ቤት ኢኻ ክሌባ ጭምላቅ ልተባሃለ ሐላፍለ ዘንጽሑፋት ሰነ ርእሱ ነው ለምንታይ ዓለም ለይት ነብረሉ ሕግያ ተጽሕፍ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ግን ታይሉ አና خمس ፎቶኹም ኢሉ ታይላ አክሊ ክርስቶስ ፎቲና ክርስቶስ ብትል ፎቶልና ሕጊ ብትል ፎቶልና ልክዕዲ ነብረልና ነይሩ ወይስ ትሕትዝ ለፍቀረና እዩ እሺ ክርስቶስ ታይላ አክሊ ፎቲና ዓለም ነተጻፈቱ ሕጊ ትነብር ይለኩም ዓለም በተጻፈቱ ሕጊ ልትነብር ተልትኮን ነይሩ አይኾነ በከንቱ ልሞት ሰብ በከንቱ ልቁረጾም ማይመሃለይ ነይሩ ምክንያቱም ናይ እንስሳትም ናይ እጽዋትም ሕግን እዩ አብይ ዓዱ ለሐደ በዓል ጸጋ መሬት ለማሃብ ግን ክንደይ እጽዋት ይፈልስ ለሐደ ሰብ ክባል ግን ክንደይ መንገድ ይዕጻ አወድም ኢንጂነራት ነገር ለሆይ ቅርታ ይገረለኝ
እግዚአብሔር ግን ምን ተደቀ ሰባት ይሉ ታይገይሩ ኢልናስ كنحسب كلناس لا يوحنس وانجيل معرف سلسته خيدنا نرمو خمزي يبل እግዚአብሔር ዓለም ንከይጠፍስ ሓዶዱ ንሞት ሕሊፉ هذا ስለዚህ ናይ ክርስቶስ ፍቅሪ ክስካዕ ሞት እዩ ስለዚህ ታይል ክርስቶስ አነ ከም ዝፈተኩም ንንስኻትኩም ተፋተው ኢሉስ ክትፋተን ከለኹም ግን ፍቅርኩም በባየ ክኾን ተሎ ግን መምላስኩምን መንገድኩምን በባይ ክኸውን ከሎ ግን ዓለም ክጸለኩም እዩ ግን ቅድሜኩም ለምን ይጸልዩ ለአየ ይጸልዩ ለአየ ይጸልዩ ለአኹም ከቀልል ተለ ግን ቅድሜኩም ለአየ ይቃልሉ ለሎ ብማል ይገልጾ እስኻቱም ናቴ ቅርንጫፊኩም አነ ካጉንድኩም የ ንስኻቱም ናይ ጨናፍሪኩም አነ ከአካቢኩም ዋናኩም የ እስኹም አባይ ክትንጥልጠል ተለኹም እስኹም ናቴ ቅርንጫፍ ክትኸውን ከለኹም ልክዕ ከምታ እግር ገረብ ዝወቀለት ቆጽሊ ዘለዓለም ለምለም ልክዕ ከምታ እግር ገረብ ዝወቀለት ዛፍ ዘለዓለም ለምለም ትኸውን ዘለዓለም ህይወትኩም ፈተናን ተመጸኩም እንኳን ናይ ምሽናፍ ዓቅሚ ናይ ምስዓር ዓቅሚ ከም ተዋረ ቅዱስ ጳውሎስ ዝነግረና ሕዝውን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እንታይ ንብል አና ካብ ሁሉ ሓያላቲና ይብል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ድሕር ግን ሓይልና በመን ይብልስ በክርስቶስ ብትናአምኖ በጎይታና በመድኃኒትና በኢየሱስ ክርስቶስ ካፍቶም ሓያላት ልባሃሉ ሁሉም ሓያላቲና ሮሜ ምዕራፍ 8 ቁጥር 37 ክነርንገለና ካፍቶም ሓያላት ሁሉም እዞም ቃላት ዚአቶም ሁሉ ጊዜ ላህሊናኹም ክትመላለስዎም ከለኹም እዞም ቃላት ዚአቶም ሁሉ ጊዜ ለአይምሮኹም ክትምጽዎም ከለኹም إذا حد صلمات مسيل زرعنا له إذا خد سجن مسيل سمعنا ذلله إذا خد زي حلف زمثلنا ذلله نجارات كلهم بقيت أنا بمدحنتنا بيس كريستوس كنا حلفهم من خل نجاراتيو جن بوكنا عملنا نكلنا جن بوكنا مكحد لنا زي مكح بقيتها بمدحنت بيس كريستوس يمكح يزول هراء كريس باولوس خزونا وقدم كورنثوس ملوك تم يعرف عد ثلاثة زي مكح بجزابير يمكح ግን ክርስቶስ ክንምከሐሉ እንታይ ገይሩልና እንተይልናሲ መጀመሪያ ገና አብቀራኑ የመስቀል ቀድሞ መውዓሉ ክርስቶስ ገበረም ሓደ ክልተ ነገራት ንገልጽ ቀድም ሓውና ከገልጽ እንከለው ስለ ሰንበት ከውግዕ እንከለው ክርስቶስ ተኸሰሰልን ክስታት በሙሉ እንተሪኹም ሲ በምክንያት ሰንበት እዩ ሕዚ በጣም ልገርመን ክርስቶስ አንድ ሕቶ ሓቲቱ ነይሩ نتي أبعارات نخندي زمانات لدكسة كرحنا تلو سنبتيو نتعور كرحنا تلو سنبتيو نتلمس أم كان صوها كلو سنبتيو تحر كل جزء سنبتي سعر له بالمليون خاصو والدولينا تحر سنبت سعر خاكل وتلوس استحد حتى كحتكم يلوم حد جزء بزحات يوهات سبت قبل فقري لحقينا كنا برندلي نو ولا تخون جن همزي كوي نبل أنا حد جزي خم تحاونا لبلوس سوي كبر اللوين جر اللونديو تعمل جرماني أب حكمنا عالمي تلخبد حكي حكمنا عالمي مسيوات سبل تتحازة ياو خبيت للسبب أوبريشن كجبر أنت خوينو كم خناتاتو كاسلستكس كحمش دكاتر كفر رملو لجد خناتات النيو أقطع مخينو أنا حدا جاك بس حنن كلوس تلفرم ورقة قرر تلوس تبدفرت أوبريشن سريحو سكع خزنا يمهلاوي مخنياتي لو لمسكن واحد دكتور مخنياتيو من أي منواري مستر جزابير مخان فلت يجن مخنيات الخوان اللي بدفرت له السنة إكلي فرمي كبار تلوس سكع لفرم ما زغل عن سنة لنا كويلو بدفرت داون كي جبرة قانت كي جبر السرحن الدكتوري بدفرت سكال فرارم أنا ما هاللغة يكون مالتيو قدي بتناي حكم الناس اللي هيتم على حرق زي لسبات إلا نخفلهم واقانيو لحق إلا نخفلوا واقانيو لعلي حقي لعلي من نقرقن فغري سلازي كريستوس لعلي حقي يخيدو هارك بس باولوس كدلصة اللول قمو يزل
اتناي حقي زمن اكو حليفنا ينا حزاب ناي فقر زمننا زلنا مكنياتهم اتم حوارياتون تم دقه مزامرتهم دحر فريوم دقه مزامرت እርስ በርሶም ይጋጨይ ነይሮም ጳውሎስ ከምዚ ኢሎም ሂርና ጴጥሮስ ከምዚ ኢልና ጌርና እዚኦም የተገረዙ እዚኣቶም የተሓፀው ብልብል ክርክር ክልዓልን ከለስ ነኖ ኢልሃረ ቅዱስ ጳውሎስ እስኻቱምና አጵሎስ እስኻቱምና በርናባስ እስኻቱምና ጳውሎስ እስኻቱምና ጴጥሮስ ተባሂልና እንፈላለየሊ ኾነይ እዚ ምንታን ሓደ ክንኾንኮ የክርስቶስ ኣብ ቀራንዮ መስቀል ውዒሉ ብማሊ ለተዓርቆ ነይሩ ለምንታይ ቱ ናይ ክርስቶስ መስቀል መውዓል ትርጉሙ ምትዕራቅ እዩ ክርስቶስ ኣብ ቀራንዮ መስቀል ምስዋዓለ ሰብን እግዚአብሔርን ሰብን መላእክትን ሰብ ምስባዕሉ ሰለስተ ዓይነት ዕርቂ ተፈጽሙ ኣብ መስቀል ሰለስተ ዓይነት ዕርቂ ተፈጽሙ ሓደ ሰብ ምስ እግዚአብሔር ተዓሪቆ خلاي سبات لإግዚአብሔር ብምሕዛን ሓዚኖም ዝነበሩ መላእክቱን ቅዱሳን መላእክቶም ቅዱስ ቅዱስ ኢሎም እግዚአብሔር ዘመስግኑ ቅዱሳን መላእክቱን مسل تعريقهم سب مس بعلو تعريقهم سبون مس بعلو تسألي نير سلازي كريستوس ازي كجبرنا وز عالم قد مكرانو مسكال ازي لا مرك خيدن كلوس سنبس سعير خايلمو حدا طياقي طيقوهم كن حزب بيت فرد كابي مسكالني حتى لبهالله خفتل تناجر خايو تلعي القص خمزي ألو الخايا خمزي أتخوينا ما خمزي عندي أيلي مسكا أنا هم بيت فرد لفرح النجار يلي يا مستخدان مستمنا منهم خيدا على باب يلتفن نايفوتي مالت كان ديم هولتيم لمسكرناتهم اللي قال خيدا تعمي خبيت مكنياتهم تحشيس بسماي بمدري قداني الخام حالي والخام جمارع وعم مدرس نقودا ولا لسماي كوس خلو إلخا لا أمره خال مس نجارني مكنياتهم على سماي من هم الجودني من هم تقمن نفلتيه سلة مهرق سلة المساق سلة مهرق سلة العبخو الصاي مر لما ملالس سلة المساق دحر لمس أمحويو موتة تسيو تومي عنجلس إذا كلن زيادة سرحتس بسنبت غير خايني لي الخصص نيرمو حدا تياكي تيغوهم كريستوس ستيك حتى كوميلو سنبت معلتي بقيع لا غدغاد نيحاوكم بقيعس لا غدغاد تزاتيكم استعلو سنبت معلتس بقيع لا غدغاد تلاتوكمس اتبقيع سنبت معلت مالتيو موصاكم ودسخ مالكم نيركم تايم غيرنا نيرنا بحقي لباصحنا يو بقيعنا ገንዘው ጽና ለገዛና የበግዕስ ሰንበት ስለልኾነ ላጉድጓድ አቲስ ሞልና የናጋሰን የከውጾመልና ነርና እንጨከናል ዶ حناين قوري نهديس كيدانون ولاد ስለልኾና ብሕግን ከይኾነስ ብፍቅር ውን እንነብር ስለዝኾና ናይ ክርስቶስ ኣይጽቁውን ስለዝኾና ድሓር ብጣዕሚ ጨኒቑዎም ምክንያቱም ክልተ ነገር ስዒበን ክመጻየን ክነውጾይና እንተይሎም ሰንበት ክስዕርዮም سخ كنبلينا تيلمون استنفاس لو ጨካናትዮም ታይበልዎ لكم ክርስቶስ كل ጊዜ ነቱ ዝመጽዎ መንገድ ብخفات ክመጽዎ ከሎ በመስቀለኛ ከመይ ገይር ይመልሰሎም ከም ዝነበረ እንደው ንዝክር ተኾይና ወነታ ምስኪነዶ ኃጢአት አሚና ኣብ እግር ክርስቶስ ወዲቃ ኣብ እግሩ ተንበርኪኻ ንብዓታላ ነብዓት እግሩ ተሓጽብ ዝነበረ ታዶ ዮሐንስ ወንጌል ዘላዶ ወንጌል አልተነገረሉ ቃል አምላክ አልተመስከረሉ ሊቃውን ተብለለው ሁሉም ይመናለው ማርሉ ቦታ በሙሉ ቃላ ምስክር ኮይኑ ክነብር እዩ ታሪክ አላ ተነገረ ክነብር ይሉ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ አካል ታሪክ አዲስ ኪዳን ገይሩ ዘቅመጥ አዶላ እሳ ተኸሲሳ ክትመጽን ከላስ ካልገርምኩም ሁሉ ጊዜ ኩንና خሰስቲና ለዓልና خሲስና ይንፈልቲ لعلنا خم حقيقة تغيرنا رينا نفلتي استاند دوم مسيوم كلهم ذا سب الفلطة زموتنيا سبيا سب الفلطة خزي እግዚአብሔር መዋጽእ ፈጢሩ ለእን ልኾን ስራሕ ፈጢሩ ላሁ ህይወተን ይመልሰን ልክ ዕሴት አዳርን ብለና ንሽቲ ማለት እዩ ብስተፈላለየ ጸገም ናብዝ ቦታ እዚ ዛትያ ብስተፈላለየ ምኽንያት ሓደ ጊዜ
احنا دك تبعتي بالسرحنا يسحتت حدرنا بزي مرامنا دقنا بزي معباينا بيكرتا نغرات محلاف بزي مخالنا بالسرحنا يسحتت كيف وتيا تقسن الاتواحواتنا هذا غزي ون لغزي مسيلون بناعلن سحتت تكون يخليو كتاس بزخونه يكون منقدي بزخونه يكون منقدي ناتن هيوت مملاس يغزابير زدلمو مملس منقدي هابن እና ከሙ አይነ ስለዝነበረ ዛ ሰይቲ ብትዓድውን ተፈለጠት ብትመልክዓውን ትምካሕሰብ ስለነበረት እዛ ሰብ ዚኣ ተኸሲሳ ክትመጽን ከለስ ሕግና ከምዚ ይልብል ከምዚ አይነ ስራሕ ልሰርሐ ተቀጥቂጥ ይቀተል ይልብል ሞ ታይ ትብል ክብልዎ ተሎ ክርስቶስ ሕዝውን ታይልዎም ኃጢአተኛ ለይኾነ ሰብ ይቀጥቅጣ ከምቲ ክርስቶስ ባዕሉውን ወንጌል አልተሰበኸሉ ሁሉ ምስክር ኮይና ትነብር ያልበላስ حزبون كونجيل أول سبقنا له خندزا تاريخ زي آل توقع خندزا تاريخ زي آل تمهرنا الله لمهرنا الله يلي حدنا لمن تعرف عم مهر تاريخون سلزقان دحر تم خصص تكفلهم زي أكلهم تلص كريستوس دنني اللي صحفنا رمو كريستوس كصحف تلص لأن حد حدهم حاتيات أو جنبرهم يصحفنا يروح زي يقرأ لنا حزي نحد حدنا أو جنبرنا تلص صحفنا يروس جنبرنا وني ما أخلي كل تحدياتنا مسحفي أي ما أخليكم كعرسي جميرو سعدا خدان لشفنو سونتنا እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቢቅርታ ቤተ መቅደሱ ስለለርገጸና ሓደ ጊዜ ለለና ከመስለና ልክዕልኾና ከመስለና ይኸልዩ كحاتيات النسانا كمسلنا يخونيو خمت مجمر التناجر هون خذون لنساع عدل توها بالناس سباتنا سلازي السوداني اللي كتصحف تلص نايحد حدهم حاتيات وجنبرهم يتصحف لنا رمو تحاد لتحاد كريان تلص تحاد ليبايو تحاد سراقي تحاد حشاوي كاو سبر سمس لا تنجاجر تايلا خونيبل لا تلعل خويدهم እግዚአብሔር ተመስገነ ይሁን አብቅድሚ እግዚአብሔር ተጠውክን ብልን ከለና አብቅድሚ እግዚአብሔር ተጠውክን ብልን ከለና ጸላትና አብቅድሚትና ተጠውና ይማል አቅሜ ይውለምን ከሰስትና አብቅድሚትና ተጠውና ይማል አቅሜ ይውለምን ቀተልናኩም መጥፋናኩም ልውልና ሰባት አቅሜ ይውለሚ እግዚአብሔር ተመስገነ ይሁን ክብር ምስጋና ንዑ ይሁን ምንም አይነት አቅሜ ይውለሚ አመን ክንሆን ተለና አፍታር ገወይን ለሆነ ክርስቶስ አፍቱ ጉንዶይን ዘሆነ ክርስቶስ ክንጽጋዕን ከለና من أمنتاي نيو تاسبيتي أبغر كريستوس يالله تمسات كلهم غيرهم كريستوس حتى قتسلو قصصت خبيلو ندعي يفلت خيانة لمنتاي السا مش قصصت يا خونتينيرا مش كريستوس يا نيرا مش توم سبات أموجو تبيت فردي خونتينيرا أمنتاي ده مش كريستوس يا نيرا تحر كريستوس قتسيلو تيلو بلي أنا لم يحرك يا أخي جزاير التمسكن يقول اندحر كاب لبنا بركخلنا بالتسبر لبي بالدخمه قلوت كاب لبي بزمنجي نسها እግዚአብሔር ለሚናዮ በሐቅ ብለኩም ለኹ ዛል ሐለፈት خلت ተሰሙን ናይ ዘዓድ ዘይ ሰላም ለምምላስ እኹል ያ ነራ እንደና አክል ነብይና እንደና አክል ካብ ልብ ጽዩምና دينا ويس بلمدينا صيمنا يو مسات واي صوف ستا ما يبلاك خلت تسمون داخنتي تتقاسم كل ችግር يولي تلي تتقاسم كل ችግር يولي رأسنا كي درق لحسبنا كوينا نصم قصنا كي فحش لحسبنا كوينا نصم أود مجزيابير تحيزك قرب لابلنا كوي خوننا نصم ولا لنا هلا أكل لمحرت خون النايلنا حوالات التجلس الله مشترك جلس النايلنا تنساي دنجل مريم كنرئلنا نعدنا تنساي نعدنا سلام كرئنا جزابيرلنا كندي سوات تنبركيخنا تصلينا كندي تأكل تنبركيخنا لمينا كندي نأكل تنبركيخنا تصيمنا كندي نأكل ስለዚህ ታዶ خسستا كل علن كله كريستوس وانتايلو بل انا لم يحرك يخدي እግዚአብሔር በምህረት አይኑ ይረየና
ሰባት ክንድድላዮም ክኸስና ኸልዮም ሰባት ክንድድላዮም ከፍርሕና ኸልዮም ሰባት ክንድድላዮም ከጨማልቑና ክምኩር እዮም ሰባት ኣብዛ ዓለም እዚ ዘለዎም ጻንሒት ንእሽቶን እዩ ዘላለማዊ ንጉስ ኢየሱስ ክርስቶስ ዘላለማዊ መድኃኒት ኢየሱስ ክርስቶስ ዘላለማዊ ምግብና ኢየሱስ ክርስቶስ ዘላለማዊ ሰላምና ኢየሱስ ክርስቶስ ንሱ ግን እንታይ ብሎ ኣነ ዘበኩም ሰላም ከምቲ ዓለም ዘበኩም ሰላም ስለ ዘይኾነሲ ናባይ ክትቀርብ ከለኹም ናባይ ክትጽጋዕ ከለኹም ናባይ ክትንጥልጠል ከለኹም ንዓይ ክትኣምን ከለኹም ዓለም ክጸለኩም እዩ ዓለም ክጸለኩም ከለ ግን ቅድሚኹም ላይኹም ጸለኒ ግን ክትፈልጡ እዩ ዝግባእ ስለዚ ናተይ ትእዛዝ እያ ኢሉ እርሰ በርስኹም ተፋተው እርሰ በርስና ንፋተ ደለና እርሰ በርስና ንተሓሳሰብ ደለና እርሰ በርስና ንነጋገር ደለና سأن فلات أكو يا حفتي بديلاتني سأن فلات أكو يا حوي بديلني سأن مردوك أي خمزي جيرني الناس وقوي تاي كرر لهم نلدلنا السكة كريستوس بحكي الكريستوس مسيلهم لنا بيروساناتنا كريستوس جبر لنا نجر لا ذكرنا نخد خزون قوي تنا مرحنيتنا يس كريستوس زي لا مرة لتأمل عنجلة لتأمل لاستي لتجنن على الرجاجة أذكر ما يقولون تمكن كفيلهم أبدو ما يصلت كفيلهم ما يصلت كهتصو لي خالو سبات لا قدميتهم خودي لس كتدحن تدلي وياملكنا እግዚአብሔር كروس غانا نعخ يخون كتدحن تدلي لعل 30 عامت لاكل حميمو ግን አፍታን እሱ ዝደቀሰላስ ما يصلت تلا حزي أبزا بيت كريستيان زي أخوي الناس أبزا كبابين أخوي مسانا كفي لكم مهار دليو ممهار لي خالة بستفل اللي حمام تتحدث سبيب لنا حزنا كو تأكل ناس خم من نجار سلالين قطرس صينا بكا إحنا التفلنا سبات سلال مسلنا وين بكا أجري إيدي مهاب جزابير خم قديت وغيرنا ونسلن قطرو بأكلنا ممسانا كفي لنا كلام لك مسمعنا كف كنبلون لخرخوحنا نجار ليل أمو تشاتشو إكزابير هندي وقعسين دي كيتولم بإكزابير كوحيا الكويو خابنا خالي سونتنا كفلكو كفا من بلالوس لرقود السقاين يو إكزابير كله نجار كسر حطو اللي بتقابيو عزم ترحت اللقون نيرو أو عزم المسلوان بركفي لهم 3-4 دقيقة أمسا معكم دو متعقدسكم دو إكزابير كله سرح بتقابيو ግን እዚ ሁሉ አባናል ተገበረ ጥበብ እዚ ሁሉ አባናል ተዓለው ዕለታ ላና ምንም አይመስለናይ እዛ ቤተ ክርስቲያን መጽይኻ ከዝም ሰላምስ بعيننا لرنا بقرنا لسقومنا مسينا كفلنا 3-4 دقيقة مسجنا እግዚአብሔር مقدس خنترى ነገር ነሪዮ بدم دكنستماقرو الجبازو علتازي ስለዚህ አመስቀል ክርስቶስ ታይጌሩ ተይልናስ خلت መሰረታው ነገራት ጥራህ ከልዕል በጣም ብዙ ነገር ማሊክ ቃልዩ خلت መሰረታው ነገር ግን ተገይሩልና መስቀል ሓደ ከም ተቀድም ይል ገለጽው ምስው ዓለ ተዓሪቅና ኃጢያትና እግር መስቀል ቀቢሩ ንሱ ላተሳቀየ ንሱ ላተገረፈ ንሱ እሸኹ خليل ለብርሱ ደፊዩስ احنا ግን ናይ ብርሃን አክሊል ክንደፍእ ናይ ሰላም አክሊል ክንደፍእ ገይሩ ባውሩ ምስው ዓለ ተዓሪቅና ምስ ቅዱሳን መላእክት ተዓሪቅና ምስው ዓለና ተዓሪቅና ንሱ ቀራንዮ መስቀል በመዓሉ ካልአይና መሰረታው ነገር የተሐዝን ምክሕሉ ተሐዝን ነገብሮ ዘለና እንጾሞ ዘለና እንጽልዮ ዘለና ጸሎት ምክንያትና ዝኾነት ቅድስት ድንግል ማርያም ሓደራ ኮይና ቃል ኪዳን ኮይና ተዋህወትና ብግር መስቀል እዩ መስቀል አብግር መስቀል ኮይና እመቤታችን ቅድስት ድንግል ማርያም ሐዘና ሙቆጽጻር አቢዋስ ሰቅሰቂላ ተበክነይራ ይብል ቅዱስ መጽሐፍ በጣም ተበክነይራ ዮሐንስ ከጽናዕን አይኻለን ይብል ምክንያቱም ሁሉም ሐዋርያት ተበቲኖም ሁሉ ሰብ ተበቲኑስ ምስ ማርያም ለተረፈ ዮሐንስ ጥራይ ነይሩ ዮሐንስውን ከጽናዕን አይኻለን ድሐር ክርስቶስ እንታይልስ إنه ودخي إلو ليوهانس
بጊዜያውነት ወይም ደግሞ ለጊዜው ለፍጻሜው ግን እመቤታችን ቅድስት ድንግል ማርያም አድ ሁላትና ክትኸውን ኣብ መስቀል ተዋህበትና ሓደራና እያ ኣብ መስቀል ዝተዋህበትና ነና እያ ኣሕና ስማ ክነመስግን እሳ ድማ ላብ እግዚአብሔር ክትልምን እሳ ሁሉ ጊዜ ጌጋ ክንሰርሕ ተለና ንሽቶን ልክዕ ዝኾነት ነገር እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ይቅር ክተብል ትኽእል ነገር ትልሸልና ንሽቶን ይቅር ልተብል ነገር ኣብቲ ኣምራታ ክነድንብብ ከለና بدرق حنباشا جنبر سبل وقعس سلت التوقع جنبر ولا يخونس سلت هالتدورية اللو درق حنباشا مخنيات جيراس ميتاتشن قدست دنجل مريم بسمي كويل دخاهي وتبل بزح جزي حد جزي نقربكم يستوعب الله بدلكم تمسوت تلخم سي التوم سا تايلالهم توم مساكين لتوم نايجزابير محدر زخون وتوم مسالي خوينا مبرز احنا زلو سواتس سوخم اقم تاريخ تبلهمس ويس سلام مريم بنت قدس ጨርቆስ بنت مريم بنت እግዚአብሔር بنت رفاعيل بنت لا بالله انا ما زي استوعلوا ما حدا ጊዜ دوري نبلو هم يتغور بنت اسمها لمريم بنت ቸሩ እግዚአብሔር تم حزي بيت كريستيان بزدرجة زي بمهليتهم بقداسيهم لخبروا زلوا لي كاونتي مجمرة برجزنا تايلم يمسونيرهم سلام مريم سلچرو እግዚአብሔር جراب بهذانا يكون يقولوا سلام مريم يقولوا دحرس خاتنتوهم تلهم خا من تسمع لمريم يلكم يقولوا منتي لمريم مريم سم بمريم سم يلكم كتوهم القبا بوشتهم ولو افوسهم ولو ችግር የለሱ قد مصوصيهم بنت اسمها لمريم بنت አሁን አረጋው ጻድቅ من تكل ሃይማኖት ጻድቅ من ተሰማይቱ ቅዱስ ጨርቆስ ላበልኩም ትብተልኩም ልመድዎ ማውኩም ላይ ቀረ ልመድዎ አውሽጥኩም ኢንተርናላይዝ ጎበርዎ ስለዚህ ዘን ክልተ መሰረታዊ ነገራት ዚያተን ሓደ ምስዋዕሎ ታሪኽና ካልኣይ ኸ ድንግል ማርያም አዶ ገይር ይውና ዛዶ ገይር አልተዋወትና አዶና አልተዋወትና ቅድስት ድንግል ማርያም أي أدو أملاك يا مشح عمت تنبري تبهلتن أبز عمت أبز عد مزيا أبز علم زيا خندي عمت يا نيرا قدس دنجل مريم حزكو بعد مل تعبيات دنجل مريم ني خن زي كيف قبل لهونس بعد مل تعبيات اللي خن دنجل مريم أبز علم زي خندي عمت نيرا خندي سسير وعتي سسير وعتي عمت رح كريستوس بعلق خندي عمت يا كريستوس ثلاثة سلسلة ريخم دحر النبيتاችን ቅድስት ድንግል ማርያም እዚ ዕድመ እዚ ላና ላለመነት ምስ ወለዳ ለተዓረገት ብንሳክን ምለት ላገበረት ምስ ጸንሐትስ ዕድማ አኺሉ ካብዛ ዓለም ዚ ስጋ ካብ ስጋ ነፍሳ ካብ ስጋ ተፈልያ ምስተወሰደትስ ክታርግ ተላ ምን ሪዋ ይብል ቶማስ ተሐርሰበን ሒዙ መጽዩ ምስክርነት تعمل ገርመኩም ክልተ መሰረታዊ ነገራት ኣብ ውሽጥኩም ሓዙ ነገረኩም ሰባት ብዙሕ ግዜ ልኾነ ነገር مفلات تعوينا مخال تعويناس مخنياتنا ندردر همزي سلا لخونا كويو እግዚአብሔር للودا خوني له قزم زم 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 ينال البك قز سمتينا اي زي اصل لي غبر خويا زي علي خونت زي اكمل لني زي اكوس خلني اخون نينبل تايدا በቃ እግዚአብሔር ስከም ዘዳሌና ገርና እናንሰሎ ለክብር ተመስቀል ለክብርቶም ቀዳሲያን ተራህ ሰውነቱን ተልዓሉ ለል ምናምን ልባል ነገር አይቀበልኝ كيتعللوا مقدمه امر من كربلاش اي تعلل انا اخاتني النجر لهم تعلل تايص نحلكم سونتكم طرح تلعلوا مكنياتهم لتلما لمرسب سي تمرتو تطفوا ليهم حتى يرداكم يدبي زاخاتهم او نمر كريستوس امزي لك كغنتلو تايول نير ما كافتل تقمط هنا لي تعشايول نيرهم حقيه مالك حدا غزي حزا انا هم ولاد اندي تطويلن يخم سوم هم ولاد انديهم سمع لهم صوم هم دك مزامرت انا خمم خوين اندي نغركم لله
كنقرنا تلوس ندامس خذ لذي أسخن دي جزيت فيه ويتطوكل نير نتمرت كقارق مالتي سلازي قد نعو قداسيان كمصن كلو احنا كفت مقمتينا نلعل مكنياتم مسكال تشكيمم يمللو اتو القراني مسكال لدفو كليل اساتهم تناي برهان كليل دفيهم يمزلو بزح ነገር እዮም ሒዞም ዘለው ካው ሳቶም ክመጽተሎ ካብ መቅመጥ ይኹም ትልዓለሙ አፍኹም ግን አይትናገሩ እሺ ዶ ድሕሪት ለለኸነ ንሽቲ እግዚአብሔር ይስማዓኻትን ስማዓሽ ዶ ከፈላ تعرف عرفላ እሺ እግዚአብሔር ጸሎትና ይስማዕና ምናልባት አመቀለ ሃማይ ሕንቁቅ ሰባ ከይህሊ ነታት ብድፍረት ልናገር ብዙሕ ዓመት ምጽናሕ ይመስለኒ ደፋሪየ ሓቀይ ዶ ደፋሪየ ብጣዕሚ ነኖ ግን ተሐቂል ነግረክን ሎ ما تقدم لجبو لا قدمنا خون لجبو لا جبرنا نخد ما تماهرنا كن بحال تخوين السين بي سنبت نقول نمسن خد تخوين من مللاسي زغول خمسة عبي كتما آتي من قد التفاصيل كسول لازر العلم علتي خمو كين خون كريستنا نخمو خون يولي سلازي ميتاچن قدست دنگل ماريام أبغر مسقال بقال كيدان لا أنا مستوهبتنا قد ما أخيلو نفسها كابسقا أكفلن كلس مسخرس توماس اغنيو تحب اميتاچن ቅድስት ድንግል ማርያምስ تعرق تلاريا كبلو من كلس حواريات تايلو يبل احنا لخونه صقم كتغاغطمنا تلو مخنياتنا ندردر لكم حواريات ግን ታይሎ መስልኩም ኃጢያትና ይሸፍነና በሐቅ حواريات ግን ኃጢያተኛታት ዲም ነይሮም حواريات خفات ዲም ነይሮም حواريات ክርስቶስ ዘውዓሎ ዒሎም ዘሓደሩ ሓዲሮም ዓለም ይቅረየና ኢሎም ካብ ሕርሾም ካብ ዝተፈላልይ ስራሕቶም ክርስቶስ ዝተኸተሉ ክርስቶስ ዝመሰሉ እንደው ኣብዚ ሕዝ እንማሃረሉ ለና ርእስስ ክርስቶስ ከምዚ ኢልዎም እዩ ኣነ ንዓኹም ደጊም ባሮተ ይብለኩም ዕርክተ ይብለኩም ደብር ተመስገነ ይኹን ድሕር ደጊም ታይ ይብለኩም ባሮተ ይብለኩም ባርያ ጎይቱ ዝሰርሖ ነገር ኩሉ ይፈልጥ بمتن الفلت زي أجبر لا تبهلت راح يلقبر أنا جن لي نجر خهم بتعمد ذو مستر جنات نجركم إياه مستر كله خجل صاركم إياه خفتوا أنا حزل جبر هو تأمرات لبلاسة تأمر كتجوريكم سلذي يزغلوا سلطان سلالفكمس السهم ده هردجيم ناتي باروت يخون خمي تايدا عرقت يخون هارياتس لكريستوس عرقتو زيابير تمسجن يخون زيابير كسكعت صقع زي الفوتونا سكعت صقع زي هاريات مسوعلو خمي جيرو خم لما عرار يمري كاب ده هردجيم باروت يتبالي عرقت يخون عرك مالتيو حساب خال تكافلو تجر خال تواقعو شخمخا كقلل خلخل ملختها كباصح الخلخل قد تسخم نفسك تخونوا له التخل سلازي بالكريستوس قد زي الحزون ما نمسب عركين زولو نفسه حليفو خمسه انا نفسي حليفه هوكم يمو السقاطبون كسكع نفسهم حليف خامها كسكع نفسك حليف خامها ارسبر سكم تفاتيو حزي نايلم معنت ناي تمرتنا رسي ارسبر سكم تفاتيو يا خلي من ما يبلان كريستوس اسكع موت فوتينا بقراني مسقل وعيلو حطياتنا بغير مسقل قبيرو دنگل مريم ون انو غيرو تهيو الناس احنا سبرسنا بمفوتاو استاينا كنغبر لغبنا الناس نحتت حزي انا كل غزي اب كريستنا وشتك نحزو لغبنا لبزحات سراتون لناغرو نشتن انقق الخسب ما حزاي فوتي تحقي نغيرو يكحلف لله لكن بزح سراتس حز برغطنينا توزي كف كابلو لكم مالتيو كمس اكلم عراق الخمس صار لكم تليهم انا حدا تعمل فوتو مبونيروم بخلي نجر بتعمل فوتو منا ابي قرت على لتو مملكاكتا نشتون ችግር ነይሩ ድሓር እግዚአብሔር ሓደ ግዜ ብጥበብ ይኹሉ ነገር ለጋብሮ እናም ሰወዶም ተአይሶምስ በቃ ድሕር ደጊም ጳጳስ ይምጻ ቀሺ ይምጻ ሰማይ ምድር ይግጥም ተልትብል ምናምን ገለ ምዝቆል ዓዝ ይውሉ ድሓር ስሞም ጸውዒ አቡ ይባይልም አቤት ሉቃስ 15 አንይኹም ወትፈልጡ ዶ ይለዮም ማት መጽሐፍ ስለልፈልጡ هو تسايسي تايغيرو ناتو حدا غزي نصلهم ولاد كلنا يوم لفعنا لمصانا يهفتنا لغوساقلو حدارنا نفاس لتولو مچم حدا غزي خم عدليو تاينا كنبلو كابت تحزاديو كاب تحت لا خصخصنا لي ممصانا ديو بزح صقم كغاطم يخليو حدي ولاد
ናይ ቤተሰብ ታሪክ ክቅይር ይኽእል እዩ ናይ ቤተሰብ ድኽነት ከጥፍእ ይኽእል እዩ ሓደ ውላድ ድማ ወለዱ ላብ ድኽነት ለእተወ ክህሉ እዩ እግዚአብሔር ካብዚ ይምሓረና ስለዚ ብጣዕሚ ብሽቕ ክንብል ተለናስ ዚኩ ከምዚ ልገበረና ከምዚ ንገበር ሉቃስ ወንጌል 15 ዘሎ ወጣት ክንረ ተለና ስታይ ገይሩ ንወላዲኡ ብፅሒት ይሃበኒ ኢሉ ሳፍተ ተኻፊሉ እዩ ከይዱ ወፅዩ እንግዲህ ገና ለሃለ ሃፍትና ከፋፊልና ለቆልዓ ክንህብ ተለና ታይ ክቀርሃም ልኽእል ምግማት ይካልና ግን ምንም የወለ ሂይዎ ሂውስ ታፍትም ስወደ ክምለስ እንከሎ ግን ስለ ሕፅር አቢለ ጋን ታሪኩ ልትፈልጥዎ ታሪክ ኢለ ስለልግምት ክምለስ ከሎ ተወላድሲ ወድኻ መፅኡ ኩልዎ ተሎ ካብ ርሑቕ ርእስ ታይ ይብል ዋይ ዝርጉም ዛፍቴ ሃምዝ ገይሩ ልበተነለይ ዝሓዳሪ ሃምዝ ገይሩ ንፋስ ለእተየለይ ኣይበለይ ታይዳ ኣይብልስ ጨጉር ለይ ኸርዘዘ ጥቦት ርኢኹም ሕረድሉ ሕፁ ክዳን ኣምፀሉ ጫማ ቀርብሉ ኣብ ዙርያና ለሎ ቤተሰብ ይኹን ጎረቤት ብምሉእ ፀውዕዎ ድግስ ግበሩ ልጠፋ ወደይ ተመሊስ እዩሞ እንኳዕ ደስ በለና በሉ ኢለ ለእግዚአብሔር ተመስገነ ይኹን ከምዚ ዓይነት ናይ ርህራሄ ልቢ ሃሎና ክንድላይ የጥፍእ ሰብ ክንድላይ በደልና ንእሽቶን ስለልነበረ ይኾነ ክርስቶስ ይቅር ኢልና ኃጢአትና ንእሽቶን ስለልነበረ ይኾነ ይቅር ኢልና ታይማ ካድገልና ስለልደለይ በቃ ይቅር ክብለና ስለልደለይ እምበር ኣብ ሚዛን ተቐሚጡስ ናይ ቅርታን ንብዓትን ምስ ኃጢአትና መዚኑስ ትንብዓትና ሚዛን ወሲዶ ይኾነን እግዚአብሔር ቢቅርታ ሪና ታይዳ ክንጠፍእ ስለልደለይና ሚተባጊዕ ነይሩ ነው ሓንቲ በጊዕ ጠፊኣቶስ ተንቴስ ዓይት ሸዓንተ ኣብ ደም በሓዲጉ ነታ ሓንቲ እልሽ እምበር ሓንቲ ምቕንጫራ ልበዝ ሓደ ምሳይ ኒው ኣይሉስ ስኽል ብል መን ይሉ ይባዕሉ ምሳሌ ገይሩ ልናገር ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ሚተባጊዕ ልነበረ ሰብ ሓንቲ ኣጠፍያ ተንቴስ ዓይት ሸዓንተ ተሃልን ተንቴስ ዓይት ሸዓንተ ኣብ ደም በነቕሚቱ ናፍቲ ሓንቲ ምእላሽ ይልኸይድ ሓንቲ ለስለል ተድልዮ ተንቴስ ዓይት ሸዓንተ ነገደ መላእክት ሓዲጉስ ሓደ ኣዳም ክእልሽ እዩ ካብ ሰማያ ተወሪደ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ስለዚ እዚ ሁሉ ታሪክ ምስተፈጸመ እመቤታችን ቅድስት ድንግል ማርያም ቶማስ ከምዚ ክነግሮም እንከለስ ተማዋርያት ታይሎም ኃጢአትና ይጋሪድና ሕዝ ዝኾነ ነገር ምስኻዕ ከአብየና እንከሎ ዝኾነ ነገር ምዃን ከአብየና እንከሎ ደጊና ስዋኤል ተበር ምክንያት አይነብዝሕ አነ hamዚ ስለልኾን ኾየ እግዚአብሔር ይሰምዓኒ እግዚአብሔርነቶም ዘለዎም ምናምን ልባል ነገር ነው እሱ ጌጋ እዩ ሐዋርያት ታይ ገይሮም حنا ለረናያ ኃጢአትና ምክንያት ኢሎም ሳመኑ ስዋኤያትም ሓደ ስዋኤ ለያኸሎም ኮን ተለኸ ታይሎም ከላ ሰምዓና ይወሊ ታይማ ገይሮም መሊሶም ስዋኤያትም እግዚአብሔር ተመስገነ ይኹን ሓደ ጊዜ ምዃን ለአቤኩም ደጊምኩም ሞክሩ ደጊምኩም ለይኾንኩም ሰሊስኩም ሞክሩ ሓደ መዓልቲ ጻዕርኩም ይድኻምኩም እግዚአብሔር ክርዩ ሓደ መዓልቲ ልመናኩም ይንብዓትኩም እግዚአብሔር ክሰምዕ እዩ ለሙዓንቲ ልበደለኩም እሕልፍሉ ናጋ ተበዲልኩም እንድገምዎ ሳልሳይ ተበዲልኩም እንሕልፍዎ ሓደ መዓልቲ ላብ ልቡ ክምለስ እዩ ትዝክር ዶ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ንዝበደለኒ ክንደይ ጊዜ ይቅር ክብሎ 7 ጊዜ 7 ዶ ክብሎ ተለስ ነኖ 7 ጊዜ 7 ይቅርታ ገደብ የብሉይ ድሕር ደጊም ዘይ ይምለስ ድሕር ደጊም ዘይ ኣይትኾኒ ድሕር ደጊም ዘይ ሰምዒ ልበሃል ብክርስትና ዓይኒ የለይ ሰበርስኩም ተፋቀሩ ክንበሃል ተለናሲ ቢቅርታ ንሓድጎም ነገራት እውን ለሓድግና ምኻድ እዩ ቢቅርታ ክንሓልፎም ልግበአና ነገራት እውን ምሕላፍ እዩ ሕዚ ይቅርታ ካባና ካብ ርእሲ ጀሚሩ እውን ይቅርታ ብጣዕሚ ይቅርታ ገበረለይ ሓደ ጊዜ ባዕሉ ትድፍረት ከይኾነን እምበር ሕዚ ቢቅርታ ክሕለፉ ልግበኦም ነገራት እዮም መሬት ሲሎም ሓንቲ ገይሮም ኣለሎ ክልተ ደቅኖ ማዕደይ ገይርና ኣለሎ ቢቅርታ ክሕለፍ ልኽእል ነገር እዩ ታቲ ይቅርታ ይኾነ ልዕሊ ቶም ልሞቱ ልዕሊ ቶም ተሰውዑ ልዕሊ ቶም ልጠፍዑ ኣሕዋትና ክኾነ ይኽእል ትኸዝለሎ በደል ምንቲ ሎም ተባሂሉ እኳ ክሕደግ ይልግቦ ነይሩ ምንቲ ተንስሒቐን ጎየን ዘይሞነያ ህፃናት ተባሂሉ እንኳን ክሕደግ ይልግቦ ነይሩ ከዚ እውን ክሕደግ ይልግቦ ፖለቲካና ተኸፋፊሉ ሃይማኖትና ተኸፋፊሉ ዘሎ ሓንቲ ነገር ስለልሰዓትና እያ ይቅርታ ልትበሃል ነገር እዚኣ ስለዝዘንጋዕና እያ ሓወይዳ ኾነ ሰኣን ፍላጡ እዩ ብግዚያዊ ሙቆት بجزاو تكسات بجزاو سمعت داخني تناجروا بجزاو سمعت داخني جيروا زي أحلفنا كو حبيرنا ننبر نخلينا زي أتحدقنا ياكو حبيرنا نغسل نخلينا
እዙይ ትንገብር ተለና እኮ ህዝብና ይልብተን ዘሎ እዙይ ትንገብር ተለና እኮ ደቅና እዮም ልጭነቅለለው ስትጥሜት ከያክል ተጻመ ከያክል ተኻሊ ችግር ከያክል ዕለት 14 ወር 15 በዘጋጠመ ነገር ክንዲ ላክል ለሐድሽ ነገር ሐድሽ መንፈስ አይምሮና ተረብሹ ታይ ስለልኾና ስለልተፋቀርና ይቅር ስለልተባሃልና ስለልተሐሳሰብና አይቆነን ይቅርታ ልባል ነገር ካባ አይምሮና ስለልጠፈ ይቅርታ ማለት ኃጢአት ደምሲሱ ለፍቅር ልምር መሰርሒ ለፍቅር ለሐውሱ ክርስቶስ ለውዝ ዓለም ዚ መምጽዩ ይቅርታ ይቅር ክብል ይመጽዩ ካሊ ምንም ይብል ካና ለወሰደ ነገር የለ ላና ለሃበ ነገር ታውዝ ሁሉ ይቅር ይሉ ስገንዶ ምን ሂውስ ካይሉ ስጋይ ዝበልዐ ደመሰቴ አነ ምስኡክ ነብርየ ንስውን ምሳይክ ነብርዩ ለዘላለም ለየጥምን ዘላለም ለየጽምን መብልዕ መስተንውን ሂው ይኸይድ ክርስቶስ እዚ ሁሉ ስለ ፍቅር ልተከፈለ ዋጋ እዩ ግን በደል ስለ ዘይነበረን ከይኾነስ ቢቅርታ ስለልተሐለፈ እዩ ስለዚ በደላትና ቢቅርታ ለሐለፍና እርስ በርስና ለተሐሳሰብና ለካ ኢልኩም ካብዛ ለማዓት ለመርኩም ትምርቲ ለካ ለከል ሐፍቴ ጨኪነላ ሱቅ ይለለለኹስ ቢቅርታ ተልጥይቃ ነይረ ተልናግራ ነይረስ ከተናግረን እኮ ከስኮ በጣም ልገርመኩም ወይ ሰባት ትዕቢተኛታት ላኾና ኢና እንቢ ተጻሊና ሰበርስና ውሽጥና እኮ ተናስዒና ኢና ነና لا تناسح وش ناس نناسح بعد ما ندي خير كنا نقرأ من خوينا ياسا من خوين يسو نبل حكيتو من خوين يو ما أنهم يكونوا ودك زيابيريو ناك زيابير فترتي من خوين يتولو ودك زيابير سلزخونا ناك زيابير بك زيابير أراينا مثال التفتر سلزخونا أو حد صحف لانه خص من الوقت قرباتها تبلتلغ وقلقلوتات نكون سميعهم وتقونيهم بتعمل قرأ من النال مسة الرئيس نيرو خلت حواتس بحد لا نبرو بزني ربح نجاري بقاسمه كاس تحدى بتعمر يرو تناديدو نتحدى تايبل شك علم سيس زي مونغونا لله جرات ناسي سون لا نايك يشجر أنا ولا أوكي قد جزءون كريوس للي دل حصور حصار الليل ويبل حرش فيه كيلو دحر تو حصور حصار لنا التهال سوق نحر حدا سوق تعرق مصيلكو حوا أقيد الغل بتعم بزح سبي حكينا هم دي كبري تاوري دكي هم دي كبري تاوري دكا كوي ولا حد عرق تهالتي هاي بالي عندي لي كرتا تحتي كرتا يوم كلهم بدل تحتي كرتا يوم يكرتا لي ولا حتيات حنتيا كنقرأكم ده استوعلوا يكرتا لي ولا حتيات سحنت ترحيا يكرتا لي ولا حتيات قويتنا مدحانتنا يس كريستوس أملاك يخوني الغا مكحد ترحيا خلي حديات بموت تحتي كرتاي كريستوس أملاك يخون يلغى مخحدقن من ميكرتاي ولي أملاكنا تلي مقبل من ميكرتاي ولي زي يوحنس وانجيل أبي يوحنس ملغ تتقلي شي بدنبي قدم يوحنس كريستوس أملاك يدلن بلو كم ميكر بكر وشتنيا ويمهدياتنيا منو كريستوس أملاك يخون يلو كابلغ حدوث حدياتنيا مني تحساو زبال مني كريستوس أملاك يخوني لغا مخد لمنم لا بدر لأت يخوني كاوزي وصازر لوجن تحتي كرتاي سلازي زم خلت تسبات زياتم تسأل يوم حصور حصار الليل شك علم سيس حرب قوم قريصو تاجر الليل هو حد لفت حد اللي كي خدس حصور حصار الليل وده نيخون دم ساي زيابير مسخلات نيخون حر الشي لس عبيت قوم قريصس لك أمونغو خلت يوم سجرب نيرة تحرزن صف فبيلس دلدل سريحوا تحرتن اشتن مسيا قدمو تبتعمل بدل مالتي تبتعم حزين يحصر حصار اللي خاص حصار اللي بلاتي خونس تحد مسي كاو تريس من قد مشاجر تسريحوا وا انا قدي يسقيل اللي بدل اللي خذ حاوين بي سوس زغله تبعيس ناس للا من قد سريح اللي تصاني حيلس بتعمل قريمو كاو حد حاو كاو عداقا كمسن كلس لا قوي خيدو حاقفو كاو تيلا قريمو وا شراس كي مسني لحضر الحضر خست هداني موسيل تمتمن الليلو حاو يكرتايلو تحدا انا زغله حزينكا اسخاقنا حاوقا كتسنسل لي دلخاسي لخلتينا للشاقر دلدل سريح خايلو اغزابير التمسكن يكون للشاقر دلدل سرحو لتحرق حساب امصو
نحسب مرات صمصو سبات خمي خم النباسهم كيخونس خمي خم التعرقهم نحسب سبات زي جيرنا كولنا تلوسي حتياتهم ما يتخود لهم أقل لهم مول إجابير كوزي قليل يذلوا زي كل إجابير قليل يو لا أنا خد فيديو حق خاخا لا أخذ فيديو حق خيو حق خاخا قل الإجابير قليل يو ولو أبغى دم إجابير خبيت نجاري اللي إجابير اللي يقولوا نجاري اللي نمو بيكرتار سبرسنا لا تفقرنا عدنا سلام كنجبر تبتنا حزبنا كنكل تف سلامنا كنملس أملاك إجابير حق زنا لمرنا لمخرنا القصصنا أملاك كبسان لو إجابير كرمس جانا أملاك توداسي نعيقون مملاك ولا ريت أملاك دنجل مريم فقرا لبنا التايم ما عندنا يكون نكدسان ساركان سمايتات سجبركة يفلينا وزنت يزكمو كما تتفكروا ببيناتكمو إذا تزاز زي أهلكم اللهو ارسبرسهم تفاقروا بلبلينا لما عن تلعيلنا مو ارسبرسنا تفاقرنا لما نقست أملاك حبيرنا سميرنا لا كبروا كنبصحنا يسوم كدسنا من قست ورستك نخوان أملاك إجابير يحق زنا وسوات لك إجابير تسمعنا ريال نمرة الشيء قبل عليه ممرنا حديرو لمعدنا المخرنا أملاحنا إجابير شو ميخبر مسجن نعنا قالوا نسمعنا ون قال هو تسمعنا ممرنا ون مخنيات تقال لؤخ خوينوم نا إجابير دمص خوينوم وشتنا كفتشنا صنيحهم فغريك نحس كم زلنا إجابير قبل عليهم حديرو كم هرنا كم عدنا صنيحو نسوم وانت قديسوم تمت مصحف ቅዱስ ለልገንጸልዎ ስለረይዎ የሞ ናይ እግዚአብሔር ተዛዕበየ ድርሻ መምርና ድማ ፈቃደኛ ኮይኖም ኣብዛ መድረክ ወፂኦም ካብ ህፃንነቶም እውን ቃል ኣምላኽ ተማሂሮም ልባዕሎም ተማሂሮም ሰብ ንክመሃር ዝገብርዎ ዘለዎ ኣስተዋፅኦ ብትግሃት ካ ተኮይኑ ብጣዕሚ ኩሉ ነገር ሰናይ እሞ ብሓቂ ቃል ህይወት የስምዐልና ለመምህርና ናይ አገልግሎት ዘመኖም ፈጣሪና እግዚአብሔር ኣብዚሑ ኣፈድፊዱ ቀዲስ ያዕድለልና ኣመስግን ወል እግዚአብሔር ኣምላኽና بالقرن ملكوعو وزنت يزكمو كما تفاقروا بيناتكمو حدكم ارس برسهم كتفاقروا تزازي وكم الله بلبل ما بقس غيرهم يوم سفح غيرهمنا حقس بقى بفقري السعر فقر انت الليو حقزي جبر بزي جبر كبلكا كاز زكا يخلي لعل حقيقه فقر انت حسكا مالتي نقول له حقي بفقري فقر نقول حقي يفتصمونا على قدس باولوس سلقل سلازي انتاينت فقري عمو قبلهم يمكن نغرنا صنيحهم بحق فقري حدش تزازيو فقري ملكت دقه مزمورነት ክርስቶስ እዚ ሁሉ يمكن نغرنا صليحهم تقلالا دمرو ترينا يغنت لمورنا تمرتي خلت نغري مجمريا فقري خالاي مريم فقر انت حيزنا كل ነገር لنا مريم لوعلو ناي فقر وصيت ስለልሆነት فقرن مريمن حازو كل ነገር بفقر እግዚአብሔር ጎርዎ كل ነገር بشم እግዚአብሔር بشم ማርያም بشم ቅዱሳን ጎርዎ ይለምና ትወም ተለهم ሲቀርሽኩም አይተደው ደውሪ ያብልኩም አይተخدو ትብል ፍላይ በጣም መሰረታዊት ነገር ያ መውጽዋት ሓደ ዓው ይዋጋ ኮይኑ بشم ቅዱስ بشم ማርያም ትስዩማትም ተምልደለና ዮም ነፍቀሮም ቅዱሳን ናጸዋዕናት ንገብረተለና ድማ ሽሙል ተጸውዕ ሁሉ አቤት ይሉ ቀልጢፍ ስለልሰምዕ ቆላሕ ምልስ ስለልብላዋኻ ሽሙና ጸዋዕሁም ጎርዎ ወልዋዕ ይነገሪ ሓደ ለማ ነሲ تلمن هلس لاوزي جبرا ناول من يريلهم لاوزي جبرا يقول لاوزي غورو لاوزي جبرا ناول يلم نحر حدا سيكون قلعا لاوزي غورو تبل سمعس ابن دبري بيلله فنات لاوزي غورو يل تاي يتقلصي كاوله بشمن تاي تطميكا توميني بشمك زاير وصر لما نما تسمع لمريم تيلي لا تعمل لمر زمان مريم تيلو قال يتعمل له يكون نخيد لاوزي جبرا دو كبل ماله فلاينا لومي دو تيلو سرق دي دليو تاي سللو سلال ديل كان او خلي مرمري هاتاتي شم እግዚአብሔር ተጸውዕሃ ግን በቃ شم مريم ተጸውዕሃ ግን ምክንያት ካለ ይፍለጥ ማርያም ለተረደካ ለተነደታ ተረህረህ ቢላ ጸጋት በቃ ማለት ምስጢሩ ተሪናዮ ዝቆላ እምንል ተደውረየሉ እንደ ሄርካ ግትር ትልቶ ሆንካሲ አቤት እግዚአብሔር ለመጽሐ ግትር አው ካሊ ለኸድካ ግትር ሽም እግዚአብሔር ሽም ቅዱሳን ሽም ማርያም ለይተጸውዕ ተኮንካ እምኑ ጽኑዕ ይሐከይ ከም እምኑ ጽኑዕ መከራ ከመጸካዩ ማለት أو زجورا مالت كون يتعبي تيمبر شو مزهر متسوع مخال نير تعبت أخوين كات صنع مكرا يخونن صنع كنا نيجان نمون كره وكاي مالتي كاو زجاجر الخلاتنا يسورنا سلزي ممرنا بزقبا فقرن مريم من حزنا كل من تفقري كل من مريم من تقدسان من تمدهني علم من تزاجر لنا خن جورهم لنا يوم بعمقات كنا قرنا صنيهم نايقل قلوا زمانهم زاجر أملاخنا يبزحلنا سخاتهم نزنهم خفيتكم جزيهم هيوكم تعجزتهم هيوكم كفيلكم سلة تسمعوا
أنا بتعمل على كلن قد ما كلن أدنى قتل لني نسمع هالسبيمو بحكي أملاخنا جزابير كمزي أو جزو صنعنا بتعجزتي كنمهار أبتا جزو كنسبسب أب سماي بصراحة ريام دمام بمعرف كلاتنا من نمكي يقول لنا تسلسيونا من قستو ورثنا كنبر نا أملاخنا جزابير قدس فقادي يخون لنا كابزي قتيلة متحساسبي كتحساسو مود حريو ناتكاتو مدرشا كتقوريكم مجمّر يجن زا تمرتنا تمهاركا عللا قالت النجر دو حفكف نتممر بتاع مشجرتيا حسوا يقرر صويو سلل فلتايو ناهاتهم لا أبين يرو لا يوديو يقرر صكمي يفلتيو جندما بحد قصو لبطاتنا كبري كتهو وانت دليل لهم تعللوا وانت دليل لهم معلل زمن إجزاهر يفزح لنا نعلل له زمن مو تاني نقبل زي أتنوال حسب بالنايت سباي وصلكم حمين يقرر أنا لا أقول لك زين أتقطعهم ممر لا أتقطعهم فخذن لا تعللا نامون جناكن أتقطعهن هذا شيء زياس مفتاح سق لا ليا هم يتجورنا يا تحش مسلكم عديتات ملحس كن الصوت بلا عللا سن هلكن وين سن هنا أفنى حزنا نسن حساتن عليل كن مسود داخن خال أي تمرت نجمر هم يتحش نجراني صوت بلا ديتات بزيد الله هنكو كل زي الصوت خنتلا تنوت ولا الله زين هو زي لكن صوت كلا فارين هذا تقولنا ثانيا نقول علنا وسور لا تمرتي سمع له عليه سمعي بزي له عند يعني ترى عاوزي كفل كم مسمع افتي اخوين كبطعم صبوتي انت وفتينيا اخوين تسمعس لا باذن يتعتني يمسطون نيره فيت لفيت قد هينو عاوزي بزح لردك يمسلني تمرتو ندعي لا باذن خا سكور تبل ابزي ارت حش ابزي اتريت ودو كيف تاخن كصح جميل كل ابزي اتور داخل مالتي هو مبرحنا هو نمتنا والله تحت يتور داخل لسمعك انت هينو اي تعللات بالات اللون صوت لا يخن مالتي خلت مرتكب ها سخاتن افكن تحزا انحنا نمهر نود لا انحنا سوق نبل سخاتن تعللا اذا مرت زين نوسدنا انا بخلتين صقمي يولي تايكن قبرينا مالتي ممر لا صقمي يولمي خالي الى مر لا صقمي يولي تتسمع معنا لا تموصتلو دس يلكن كمتاوت بخبري تقبلوهم نعللكن انحنا دما نزمرنا مساحتن نقبل نحريب كيف مسبلنا مسولو نساتمون لافت تمرتنا ناتو مالتي زي امغار لنا خلينا تمرت حسولو من ياتحشنا ما حسب معلت نباركوكم ما طوينا تنتلتي لا تغر لا تمثل ما حسب معلت نغور اللامبر ساعتن لك تعللنا دلنا نحنا كنمر نادلنا اقول يكون داليو مس ممر ون كننغاغرينا مساله طبطات لك ننغاغرمو تاكن قبرينا دحريو بقى يعللا عللا من انت صبق سلالخونه بيبابي الولمو ساتن عللا انت دقيقه اكو اسكاو زيرم لمصو سوق الكام مساو من ازمركا تصنح እግዚአብሔር ይመስገን እና ነቀበሎም ድሕሪ ላፍት ምርትን አቲ ሓንቲ እዚያ ተኻለ ተቀዳመይት ድማ ታልወልኩም ማለት እዩ ብዙኾነ ኮይኑ ለአና ለህዝብና ልጠቅም ነገር ስለልኾነ ለድልና ትልጠመና መንፈስ ቅዱስ ለሁላትና ይገለጸልና ታኻለይት መልእክተይ ኣብዛ ሞባይል ያዘላ እዚያ ክፈቱ ላይ መምህር የለሁም ፎቶዋ ማፋተር حنت توصي مصحف قدسيا بقالي حزياي ግን ሙሉ ሐሳባ ከይቆራረጻ ለባኻቱም ከነወልኩም የደሌ بعمقات كلهم سمعوني مصحف ሚልክያስ ምዕራፍ 3 ቁጥሪ 8 ክሳብ 10 مصحف ሚልክያስ ምዕራፍ ፈንደይለኩም كسمع واسي فودكم ማለት يزنكم ولي ማለት کوي ብዙሕ ትምህርቲ ብዙሕ መብልዕማ لعل عقم ተኾይኑ كله አይኮውንን مصحف ሚልክያስ ምዕራፍ 3 ሶል ቁጥሪ 8 ክሳብ 10 ድጎምዋ ቁጥሪ 8 ክሳብ ክንደይ መጽሐፈታይ ሚልክያስ ክልተዮም ነቢያት ሚልክያስ ልብልኒዮ ሚክያስ ልብልኒዮ ሚክያስ ኻሊዩ ሚልክያስ ኻሊዩ ስለዚህ እዚ መጽሐፈ ትንቢተ ሚልክያስ የዝብለኩም ለለኹ ምዕራፍ ክንደያ ቁጥሪ ክንደያ በልስምዕዋ ሰብዶ ንኣምላኽ ኪሰርቆ ይኾነሉ እዩ ሰብዶ ንኣምላኽ ኪሰርቆ ይኾነሉ እዩ ከመይ ጌርና ንሰርቀካ ካዕትውልኒ ናብላ ቀጽል እዩ ሰብዶ ንኣምላኽ ኪሰርቆ ይኾነሉ እዩ ንስኻትኩም ግና ሰረቕኩምኒ ንኣምላኽ እዩ ነስተውዕል ብምንታይ እሞ ኢና ዝሰረቕናካ ከዓ ትብሉ ኣለኹም ብዕሽርን ብመባእን ብኣስራትን በኩራትን ቀዳምያትን እዩ ንስኻትኩም ህዝቢ ብሙልኣትኩም ሰሪቕኩም ኢኹም እሞ ብመርገም ተረገምኩም
ንስኻትኩም ህዝቢ ብምልኦኹም ሰሪቕኩም ነይኹም እሞ ብመርገም ተረገምኩም ኣብ ቤተይ ምግቢ ክኸውንሲ ዕሽር ዝበለ ኩሉ ናብ ቤት መዝገብ ኣምፅእዎ ሽዑ መስኮት ሰማይ እንተዘይተኸፊትልኩም በረከት ድማ ብዘይልክዕ እንተዘየፍሲሰልኩም በዚ ተዓዘውኒ ይብል እግዚአብሔር ወይታ ሰራዊት። ስለ ቃሉ ናይ ቃሉ ኣምላኽና ናይ ቃሉ በዓል ቤት ሽሙ ተኸበረን ተመስገነን ይኹን። ከብረሃዶ ኮይና ንኸድ ገዛና ከብረሃዶ ኮይና ንኸይድ ብምብርህ ነሽተን ፎኩስ ተወለልኩም ኢልኩም ተኾይንኩም በይ ተረዲእኩም እዩ ተተቃላለልኩም ሓሲብኩም ተኾይንኩም በይ ተረዲእኩም እዩ ምንም ምብርህ የድለይ ብተግባር ኩላትና ንውዓለላ ተረዲእኹም ዶ ብተግባር ንውዓለላ ኣብዚ ስርቅንዮ ዝስረቕ ኣካለንዮ ሰረቕትለንዮ ቶም ሰረቕቲ መን እዮም ኩላትና ግልጽ እያ ታትስረቕ ለላ ታያ ኩላትና ግልጽ እያ ልስረቕ ለሎ እግዚአብሔር እዩ ለእግዚአብሔር ተሰሪዕካ ታያም ልመጽእ ተጻሒፉ ኣለዉ መርገም ተባሂላላ በመርገም ተረጎብኩም ትብለላ በረከት ከልዕልየ ይብል ኣሎ ካውዚ ምሓረና ምንኸና እግዚአብሔር እንተሂብኩም ሰማይ መስኮት ሰማይ ተዘይተኸፊቱ ሽዑ ትርእይኒኹም ይብል ኣሎ መስኮት ሰማይ ክኽፈት ዝኽእል ተዘይ ሰሪቕና ምዃኑ ድማ ተቐሚጡልና እንዮ ግልጽ ድያ እኮ ቀደም አለ ግልጽ ያ ነይራ እኮ ኢለኩ ምንም ንብረራ ሰዓት ላይ ተድልያ ነገር ያ ስለዚ ናይ ኣስራት ናይ ቦክራት ናይ ቀዳሚያት ነገር ኩላትና ከተሓሳስበና ይግባእ ክልተ ዓመት ሙሉ ለይኸሰልና ኣብ ክርስትና ተቆንተልና ጥራሕ ንኸፍል ሰባት እኔና ፍትሓት ተልያትና ዋይ የኸፈልካ ይኮ ትባልሞ ንድንግጽ ብዙሕ ንብልካው ወይ ናይ ክንደይ ዓመታት እዩ ተውፂውና መፅዩ ናይ መንግስቲ ተይኸፍትካ ጨብ ናይ ማይ ወርሒ ተሓሊፋትካ ቀጻዕትን እያ ናይ መብራህቲ እውን ሆሙ ኣስራት ቦክራት ልበሃል ናትና ለይኾነ ሰሪቕና እየ እሺ ዕዳ ለይብሉ ሰብ ኔዶ ዕዳ ለይብልኩም ኢልኩም ኣውፅኡ ኸዚ በዚ ትምህርቲ እዚ በቃ ኣፋትም ልኾንኩም ኣረ ኣነ ዕዳ የብለ ኢልኩም ኢልኩም ተውፅኢኹም ኣይ ዕዳ ለይብሉ ሰብ የለይ ክንደይ ኣስራት ቦክራት ለይበልዕና ይልባልና ዕዳ ለይብሉ ሰብ እሺ ሰሪቕኩም ኣይትፈልጢ ጽቡቕ የሰረቕኩም ለሰብ ዘይሰረቕና ክንኸውን ንኽእል ኢና ግን ልትዛዕበይ ለእግዚአብሔር ግን ኩላትና ጓሓኑ ለያው ሰራቅቲና ካውዚ ምሓረና ኣምላኽና እግዚአብሔር ኩላትና ኢለኳ ንሽተን ደፊረ ለይሰርቁ ክንደይ ጠንካራታት ሰባት እኒኦ ንኣብነት ናይ ኣባ ገብረ ኪዳን ኣቦና ብዝግባእ ኩሉ ግዜ ብቴሌግራም ብግሩፕ ስለለምህርዎም በቃ ኣስራት ቦክራት ይኸፍሉ ናተፀባፀው ማለት እዩ ባዕሎም ኣስራት ቦክራት እንኮበይ በቃ ዓይንና ናርአና ወላ መዝገቡ እንተሪእና ናቶም ናይ ኣስራት ቦክራት ዝተኸፈለ በቃ ብዙሕ ነገር ናይ ካልኦት ኣቦታትና እውን ተመሳሳሊ ገለ ምባል ምፍልላይ ምብልላፅ ስለለይ የድሊ ግን በቃ በብዝሓ ከም ኣብነት ሞዴል ኮይኖም ደቃቶም ግን ለኣስራት ቦክራት ቅድሚያ ዝኾኑ ግን ትዛዕበየ ናቶም ስለዚ ብዙሕ ዕዳ ኣለና እዩ ኩላትና ሰረቕቲና ካብ ስርቂ ካብ ዕዳ እግዚአብሔር ኣምላኽና ንኩላትና ይሰውረና ሲግቡና ክንዋፃእ ኣምላኽና እግዚአብሔር ንኩላትና ይርደና ባርካውዚ ብላዕሊ ግዜ ከይወስድ ኣውዚ ኣኽለና እዩ ልማዕደና ልምኸረና ኣምላኽና እግዚአብሔር ሽሙ ይኽበር ይመስገን ኩላትና የገዛ ሒዝና ንኽድሎ ሞዓንቲ ካብ ስርቂ ልምድሓን ካብ ዕዳ ልምልቓቕ ወሲና ኣቂድና ናብ ገዛና ንኽድ ድሕሪኡ እቶተይ ክንደይ እዩ ክንደይ ከወፃእ ክኸውን ይግባእ ክንደይ ዕዳ እሞ ናብ እግዚአብሔር ክኸፍሎ ልግበኒ ኢልና ንሓሰብና ንኽድ ኢና እግዚአብሔር ምስጢር ጥበቡ ይግለፀልና እሱ ተዘይገሊፅልና ንሕና ብትምክሕቲ ብገለ ንገብሮ ዋላ ሓደ ነገር የለን እሞ ብሓቂ ግን ሎሞዓንቲ ብጣዕሚ ደስ ኢልኒ ኣብ ላዕለ ፈሰነት ለኹ እንደዚ ደ ነርና ንኸውን ትቕድሚ ኹ እንደዚ ደ ነርና ንኸውን ብጣዕሚ ብዙሕ ሰብ ኢለል በቃ ላብ ገዙ ካሊእ መማረፂ የብልናን እንዲያም ፅባሕ ኣውደ ኣመት ሲ ከዊድዎ ገለ ሰብ ይድቅስ እዩ ከዊድዎ ይድቅስ እዩ ቀሊል ነይሩ ዛ ኣውደ ኣመት ከቢድ የኾነይ ብስረኸ ብመሰረቱ ከቢድ ኣውደ ኣመት ልበሃል እኮ የለይ ቀሊል እኮ ኣውደ ኣመት ክንድና ዘንበርና መዓልና ደረፍና ስለንውዕል መጠና በልዕና ስጉይ ዶሚ ተቐቢልና ሽም እግዚአብሔር እንድንቅድስ ስጋ እንስሳ ስለንፈቱ ተዘይኮይኑ በስተቀር እምበር እንታይ ከቢድ ኣውደ ኣመት ዝባል ነገር ከቢድ ምግቢ እምበር ከቢድ ኣውደ ኣመት የለይ ዝዓቐንካ በልዒኻ በቲ ኣራንሺ በቲ ሙስ ጥዑም ነገር ማለት እዩ በቲ እኒኦ እንታይ ይልበሃል እኒኦ ብዙሕ ነገራት ሰም ግፍትፍት ተብሎም ቀይሕ በርበረ ከዓ መሪርን ጥዑምን ትገብር እሞ ሽዑ በቃ
ቡናይ ተቕረየኒ ሻይ ተቕረየኒ ፀብሒ ይቕረየኒ እዚ ግፍት ፍትፍት ነብሮ ሽዒ ከብደና እኮ ሓደ ነገር ይቆል ይኽእል ከምኡ ስለዝኾነ ኢሉ ከብደና ለለ እምበር ከቢድ ኣውደ ዓመት ናይ ድንግል ማርያም ተስያሳትና ክኸብደና ክርስቶስ ተስያትና ክኸብደና ልደት ክርስቶስ ተወሊዱ ሳትና ክኸብደና ከቢድ ኣውደ ዓመት የለይ ከቢድ ምግቢ ኢለሎ ከቢድ ኣውደ ዓመት የለይ ስተሉ በሉ መስኩር ከቢድ ኣውደ ዓመት እኔ የለይ ከቢድ ምግቢ ኢለሎ ሰይ ተወለ ሽክረ ከቢድ ኣውደ ዓመት ግን የለይ ስለዚህ የኸወደኩም ኢት ኣውደ ዓመት ማለት ገዝጊስኩም በፂኹም የኸወደ ይሰብለለ ፅቡቕ እያ ይኽበደና ቀሊል እዩ ብርሃን እዩ ኣውደ ዓመትና ግን ለይኸበደና ብዙሕ ስጋ ስለለይ ገዛና ለኳን ይኽእል ኮይቶም ሰባት ኣብ ሽግር ውስጥ ስለለለና ማለት ብሽግርካ ግዜ ካብ ብዙሕ ግዜ ለእግዚኣብሔር ተስታውስ ማለት ዲ ኣይ ፅናዕ በጊዜሁ ወዘንበለ ጊዜሁ ብግዚኡ ብዘይ ግዚኡ ፀኒዕኻ ንኣምላክካ ኣምልኽ ኢልብል እምበይ እዚኦ ዝሕለኹሞ እግዚኣብሔር ምስ ኩላትና ይኾን እግዚኣብሔር ባረኸና ህሊናና ሰብሲብና ላው ፀሎት ንኸይድ እሺ እግዚአብሔር አሜን አሜን ሰማዕናየ ኣብ ልብና ሓደረልና ካብ እመቤታችን ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም በረከት ረድኤት ይሓድረልና። ኣነ ብወገነይ ዛተሓላልፎ እኒሀኒ መምህር መንክር ዝበልዎ ናይ ኩልና ስራሕ እዩ።